Na na. Çi Rêke bide ez kameraman avê. Murat Tenê te niyetê ya bizivire. Madam tu hinde hejî dikey tu bû çi zivire. Yaw ez heş heme da dikem ez eyn şibetî ez zêdî we eşbetî cîvayê lê hatîme. Ev biç min tu mitêgê dikî dê de ez çi qalkê qalik bît ez şeklê qalkê tirke. Nîz dilê me nîz dilê me ku mirov yani çi bête pêş mirov mirov heyata xwe bişekî xweşiyê dibetin bû بۆ ژیانای خوش مرۆڤ ئەوەدی دکەتن شۆل دکەت کارە دکەتن بەلێ هەکە مرۆ نەچێت چ بکەت جی مەسەن هەنەشیم بچمە نه وڵات نه دەولەت ئەیدی فلان ئەن هەل بدێ ارتجالی ارتجای رفیوجە بێت مرۆ کەیفیش هەمە حیاتا مرۆ چ بیت مرۆ کەیفیش پلگیت ئا مرۆ جێ خوا بگۆریتن نهفه حالا دا تکه بیت هنده تشت بینه گوراندن که از بچم. هم برای همه تشت سیستم بیت اوادی بیتن گوریتن اوین هست سرت بیت بچیتن. انسان پیشه که بیت پتر آزاد بن یعنی اکونومی او ناچه بید برای همه مثلا گل اکونومی نم بیت از بچم گنده یعنی گنده بجیم. او جی گل ناف اکونومی ده نزدم چت چتی بو جیانات باش اغلبه تو شی پاپ پاچه گل گنده. چون نبید خارن و وقت خارن فلان. اغلبه işte تو هنم yani. برم ولی کنگی چاوا کسا او او سوال جهت داخل مدا اینها چه باوریا تکنین هم رو بچید بجیدن. آوکی آقای معظم نورمال. بریندار کرم غریبیه. عشقر کشتم غریبیه. من بس اجل زیاتیه. برم کتاب باریه. بکم ناکم جبیرم ناچه. روشا وڵات و باراجێ چیا و نەوال و قالاچێ ئەز نەمالەکن خودیێ تاجێ ورۆلاوە وڵات خۆشە مەژێبار کرد ڕۆژێ ڕەشە دژمن سۆتای وەک سەر خۆشە زلم و زۆرێ مەدامەشە سردار حتی ماسته چیدکن زاید ما چه دعات خواندن. Mesela ya Rabbî Xwedê ev e şîr bû, em dilê ne têkene mast. Ez niha te. Amîn. Bira tu çi dikêşe? Kora heve çi ye? Şibetê ewa diya yaw. Îrfan evê sîke. Birîndar kirim xerîbiyê, ez xwe kuştim xerîbiyê. Min besa ji vê ziyatiyê, berêm keta vê bariyê. Dikim nakim ji bîram naçe. Murat Çiçek. Beş mi? Aynen. Seyircinin gönlünü kazandı. Aferin Murat. Ama bu bir veda değil. Bir dakika. Bak. Jimmy hepimizi mutlu etti burada. Bu burayı kapatıyor ama bir.